السلام عليكم. ما أنتوا حرمنا هنا إذا كذا شيء كأنه قصة ذي وخطر سنة وكذا عذي دلالك عربتها خاصة دلالك مصر. قبل لقوم جعابي جريه بسليم وكره لا تدلالك مصر سنة دي مركي هي تكون سجال بقول تدباتني أفرتي بشي تدبات سدحي طبعا كذي. قبل ده سوا حد لا يضي لقوم جعاب عبد الرحمن سليم عامر أو كم يدها تجارته أما جنا عصت ذا وجود تاجر سن جودهان دلالك مصر. gabadhaasi waxay ku kortay taajirnimo iyo lacag abeed oo haystay ugu sareysay waxayna heshay fursad ay helaan 100,000 oo dhalinyaro masarida mid ka mid ah fursad uu helay heshay taasoo ahayd inay qaabkay doonto iyo noloshay doonto ugu noolaato lacagti abeed markii la qiyaasayo lacagta faraha badan oo abeed uu leeyahay waxa la dhigi jiray ama sidaan xogta ku soo xigana sheegaysa إن أولها تولوين أما مقالوين كأمر قاتكيليس ما دام أي كنو لايين بقولك بساقاشن تولوين كاسي داد شقاليهيسا بركو مدبادن كنو لا قاهرة بنان كيادوحو ديار النقضي إنو أسو وريغو مقالاد عاسمة داهي قاهرة سببتو لعقو هايستا وحكليو كردمان وحيتهي أود قبدي يسو مركاس وحي جيسي تيسدادي طبان سنو وحينا جانس وحيشاينا يقشو جامعة دا قاهرة كلية ديدا فرشحانك واحدة كوب واحدة وليه باللغة فرنسية كوي قشي. أنت جامعة داسي دجانا يسي وحي كم دهيد أرض أوسرة يا جامعة دا. لعكتي أبهد ميسن بدرين وكميسن كلفيني نقطة أرضيد جعدك فصل أنت. بس وحي كم دهيد أرضيد أوائل كهو أرض أوسرة يا سمرولبا. أنت جامعة دجانا يسي مركي كقيب قلي يسو. تو برد جامعة دا وحى إيمان جري جامعة دا. نين لغو مجعابو فاروق الفقهي. وكم إذا ها إنجنيير هذا جنت هذا كوحد لقوم جعابة أنكد إنجنيير كان مر والبوح يسكت يجرين وجبرد على سوجيته قاب والبيع هاتبه سبب تكو كل في سعرين تها سنة واحد إيه هذا إني أبهد والعقل يهي أسرقنا نعيدنا ويهي وبهي هذا العسين سمر كاسنا أي تهاي جبر وح برشدة كان مسرك قشوق روح بدنا أبهد العقل يه أيضا أنت أنكد دون بيكود يجرتي وكو إنجنيير كاسي وح أها ننمذو أما مارينا gudahan dalka masarna dadka madawga ah waxa mar walba laga fadilayo ka sareeya dadka cadaanka ah saadirtay shuruudasi ku diidi jirtay 1969kii waxay dhameysay jaamacadda kulliyadda farshaxanka waxayna noqotay ardaygii uu kaalinta labaad galay badina maamulkeeda jaamacadda waxay u soo bandhigeen maadaama kaalinta labaad ay gashay inay u diri doonaan dalka Faransiiska halkaasna ay waxbarashada qayb sare ku soo dhameysan doonto arintaasii macquul bay noqon weysay sababtoo ah aabaheed ayaa is hortaagay laakiin maamulka jaamacadda oo asal ahaantiisa ka soo jeeda dalka Suuriya laakiin nin Faransiis ah ayaa aabaheed u tagay wuxuuna ka dhaadhiciyay inay gabadhiisa halkaas aysan ku khasaari doono waxbarasho sare ay ka soo heli doonto asagii lacagti u haayo gabadhiisana cilmiga aqoonta ay soo heli doonto odaygii hal shardi uu soo istaagay wuxuu yiri haday gabadheeda aadiso Faransa waa inay la degtaa saaxiibkay nin shaqo wadaag ay ahaayeen lagu magacaabo Umar Jalaal Hussein wuxuu shardi ka dhigay inay gabadha ninkaas ay la degto ka badina gabadhu way isheertay waxay aaday dalka France khaasatan magaalada caasimadda Paris halkaas ayay degtay gabadhi koowaad ay halka isku barteen waxay ahayd gabar asalkeeda ka soo jeeda Polandis magaceedana lagu magacaabo Natasha gabadhaasi waxay noqotay saaxiibka ugu dhow sababtoo ah gabadhaas waligeed gabadha taajirada ee waligeed oo hibo lagu magacaabo waligeed dalkeeda kamay soo tagin waana markii ugu horeysay banaanka soo aadayso cid la aad u far badan bay dareemaysay qofkii koowaad wax walba u buuxiyana waxay noqotay saaxiibteeda Polandiska ah ee lagu magacaabo Natasha gabadha Natasha ah dib baa laga ogaan doonaayo waa gabar Polandisa laakiinse asal ahaanta ka soo jeeda Yahuuda sida darteed gabadhi mar walba waxay isku dayi jirtay inay waqtiyada firaaqada u buuxiso gabadha kale saaxiibteeda waxay u kaxayn jirtay xafladaha waxay u kaxayn jirtay safarada dalka gudihiisa lagu aadayo mar walba cilaaqaadkooda iyo saaxiibtinimadoodu way soo hagaagaysay oo aad bay isugu soo dhawaanayeen ka badina waxay bilowday muddo 6 bilood oo xiriira inay u kaxayso meel cilmi waxbarasho lagu baran jiray ay sheegayaan ama goob cilmi baaris oo lagu magacaabo salaam لشعب الله في الأرض هل كاسو لغو سو بندقي جري قابك إسرائيل دادك او عاويان قابك أدونك او جعليهن نوض او دحدقان إيو قالذي لغو سو قادة جري دالك إسرائيل عربتا ايكو سو قادة جرين أرنتا سو بينا إيو إني رادين يان أن سيؤن او دقالك او استهاجو أدونك نوض لغو بدا نورادو دولميغان او دمادو وحلو سيجري عجلدو دقالو
يدد بدن وسيكولوجي ودسن وقفك بين آدم كمسكح دي صداقية قبادي دان يرت أهيدو ويلقد قرقيدا أنا كسو بحينو ثقافات بدن إيو ضدك لدوان وفر بدن عن عرق مركوات بقرو يهودي أقعان تقول إكتين إسلاماركينا مسكح دي دوي دقين إلا هيري مسكح دي دقين وحاي وحاي كتوسيسا قبادا بوك حسوس قرقيدا وحاي كقرطي قاب كي أنعبتها هي أسل كيد عرفتها بعدي قبادا بولانديس كاي نتاشا وحاي عرقت إني سنكوفي اللين قبادان أي أبا هانتا عيد كارو ساعدة وحاي برتير كوليق إهايان وصاحيبة إهايان ودان يرا يركي بي إسوريستين كبعدين عبار مركي إسوريستين بي شيكادي بألا ديراتي كبعدين قبادي بوحي كشيكي سي واقي دالكي دي جوغي جرسي إيقابكي أنوليد إنو لاش غروح تبنها يكون نوليد كبعدين سي أودي ميكادي مركي أودي وحي كسو دارتي إن وجرينين عيدنا حل سرع عيدن كعركة إي سواريخ دا كهاية كوحدي أنكد لغو مقعابو إن وكهري وعي سلام مركز ده أي سنة هين دوخي هذا ونكاس أد ودبر راعي جري كبعدين يرك لأن يرتع هالكاس فرصة بوكارك ونكي بو أد وقصي ورئيستي قابكو ننك أها إيو هيكل كي سمح الله ما دام ده يحل قاس أي أد وقت كي تقفك انتلفيشن لقى أركو وشرح ذي تلماميه سلام بيوشرح ذي يتيتلك إيه مقعو هاينا وشيكتي كبعدين وحو أغادي هالكاسي إني فرصة وين كجرتو قبرد أنه كشقي سنكران كبعدين مدفر ربضان قبرد مركي قرية إنه مسكح دي دقان أيان دنب رون بأشيغين يركي بأسكو شيغي وحو يري أنا وحانا هاي سرقال إذا ماذا سردون كموساتك وشقية وحانا نهاي لان يرو وحاوي وقت فربضان جهدي فربضان مسكح دي دقلي يعني وحان مرول بكشقينا إنو أدون كان سن بدا لغوضا نولادو أدو عجلة ذا جعيلة بين أبو أشي ذي وقبرد قلبي قيدك سجيدنا كبعدين قبردي أرنت بيكو قناع لبعت ذا تاقان وآلكاس كبعدين أبوه سوك حيي كبرد وحوقي نمان سردون وأفرة سي قبرد التوبر أغفران قبرد التوبر بالوفري وحال لبري لوقد عبري قال لبري وحال لبري لوقد جاسوس نماذا لبري كبعدين مركي وحول بلود مي وحال لبري قاب كلو هادلو رادي يحلي قاس الوحد اللي جري الله اريال وحي رن بي برين كبعدين العقد اد وفر بدن ومسكحديد اي سنجلين والله شيغي لعقت ايدو دي ريركيد وي ليهن ابهد باله لكن لعق ايدو اي لهان دونتو والله شيغي او ولي بدي سفو قروح بدن اي وشيكيين دهين ادون كان با نبد كريدي دونتا كبعدين وي سو بخداي waxay dhayn waxa loo baahan yahay si carabta dalka looga qabto iyo masar waxa u baahan tahay inaad tagtido aadid dalka masar ka bacdina ninkii sirgaalka ay waagi ku raadin jiray aad xiriirkiisa kasbato qalbigiisa kasbato soo dhaweysato ka bacdis waxay qaadatay diyaarad waxay aaday dalka masar qasatan magaalada caasimadda ahi muddo 3 bari ay waxay raadinaysay sirgaalka ayaan dambe gabar si doono toobaran oo de muddo far badan oo 3 sirgaalo sirdoona ay toobarayeen ayadoo ka faa'iideysanayso quruxdeeda waxay